ادا ڇا پيو ڪرين؟ هي خراب ٿي ويو آ ٺاهيان پيو پاڻي ڪون پيو اچي. اڇا پاڻي ڪون پيو پاڻي ڪون پيو اچي. ڪٿان هتان مٿان ايندو هتان پاڻي ايندو؟ پاڻي هيٺان هيٺان کان ايندو بور جو پاڻي آ خراب ٿي ويو آ. بور پيا ٿيو؟ بور سائين بورنگ جو پاڻي آ خراب ٿي ويو آ ڀا انهي کي پيو ٺاهيان. اڇا جي جي انهي کي پيو ٺاهيان پاڻي معنيٰ اچي ئي ڪون پيو. ڪٿان خراب ٿيو آ؟ اندران خراب ٿيو آ بابا سائين مونکي ٺاهڻ ڏيو هاڻ تان مٿان آيا آهيو مونکي بيزار پيا ڪيو. ته اندر اندر وڃي ڏٺو هو يا اندر ويندا هو ڪم ڪري اندر ڪيئن ويندو اندر آئون ڪون ويندو هان اندر ڪون ويندو هان هتان ئي کوليندس رٻڙ هن جا خراب آهن. اندران توهان کي ڪيئن خبر پئي ڪي رٻڙ خراب هن ۾ رٻڙ پوندا آهن هينڊ پمپ آ هي بور جو پاڻي آ زمين جي هيٺان ايندو آ هن جا رٻڙ وٻڙ خراب آهن. پاڻي ڪٿان نڪرندو؟ سائين منهنجي مٿي مان نڪرندو. تان مونکي ڪم ڪرڻ ڏيو بيزار پيا ڪيو هاڻ ائين نه ڪيو ڏاها ڪيو ڪيو ڪم ڪيو هي هن کي ڇا چوندا آهن هي هن سان هي ته ڪهاڙي وانگر آهي هي ڇا آهي؟ هي ڏنڊو آ هينڊ پمپ جو ڏنڊو هن کي هيٺ مٿي ڪنداسين هن جا رٻڙ خراب آهن. اڇا جي جي. ڪٿان پوء پاڻي ڪٿان هتان نڪرندو؟ پاڻي هتان کان نڪرندو ايندو هيٺان پريشر جا رٻڙ خراب آهن جا. رٻڙ؟ تان آيو ڇو آهيو مون کي ڪم ڪرڻ ڏيو نه. پوء هيٺان کولڻو پوندو نه هي ڌڪي ڀڃڻي پوندي يا مٿان کولندؤ؟ مٿان کان کوليندس بابا هتان کان کوليندس هيٺان وري ڌڪيون بڪيون ڪهڙيون ٿا مون کي ڀڃرايو منهنجا نقصان ٿا ڪرايو ڏاها ٿيو ڌڪيون ٿا ڀڃرايو سڄو هينڊ پمپ ٿا ڀڃرايو مون کي ٺاهڻو آ. هي هي نٽ نٽ کوليندؤ؟ نٽ کلندا، هي به کلندو، سڄو کلندو، توهان کي مون ۾ ڪم آهي يا؟ نه، آئون ڏٺم ٺڪ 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 جي آواز پئي آئي، مون چيو هي ڇا پيا ڪري، هي ڇا آهي، ان ڪري مون ڏسڻ آيس. پاڻي ڪونه پيو اچي هيٺان کان. پوء هي ڇا جي لاء پيا ڪرايو؟ پاڻي پيئڻ لاء پيا معنيٰ ڪيون، پاڻي اچي ئي ڪونه پيو. پاڙي وارا به ڀريندا آهن. اڇا. پاسي يا گهرن اهي به ڀريندا آهن. وڪڻندا آهيو پاڙي وارن کي؟ وڪڻندا آهيون. الله اڪبر فري فنڊ جو پاڻي آ. راهي مولا توهان به پي سگهو ٿا جڏهن ٺاهيان نه پوء توهان پيجو بهرحال هاڻ تنگ نه ڪيو مونکي ٺاهڻ ڏيو مونکي غصو ٿو چڙهي نه ته ٺاهڻ ڏيو خدا کي مڃو مونکي ڊپ ٿو لڳي توهان شيطان آهيو شيطان. مهرباني تان جي مون ته ٿيندي. تان جي همدردي ۾ آيس ڪي بابا آئون به ڪهڙي گڏ. همدردي، رڳي مٿو کائي ويا آهيو. هڪڙي ئي هنڌ ٽڪيو پيو آهيان، رڳي سوال جواب پيا ڪيو، نلڪو ٺاهڻ ئي ڪونه ٿا ڏيو. اڇا پاڻي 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 مٿي چڙهندو؟ پاڻي هن کي هلائڻو پوندو، ٺڙ ٺڙ جيڏي مهل هن ۾ هي نٽ بولٽ وائشر بائشر وجهندو هن کي هلائڻو پوندو. اڇا. جي جي. هي ته هلائڻ سان هاڻي پاڻي ته اچي ئي ڪونه ٿو. اڃا ٺاهيو ڪونهي بابلا قبلا. توهان ٺاهڻ ڏيندا ته ٺاهيندس نه. رٻڙ ٻٻڙ اڃا وڌا ڪونهن، مٿان اچي مون کان هروڀرو تنگ پيا ڪيو، خدا کي مڃو. هي پلاس سان تار جوڙيندو پلاس سان هن جا نٽ کوليندس. اڇا. پوء هي کوليندس. پلاس سان. وڏي ڳالهه آهي. توهان کي ڪم ئي ڪونه ٿو اچي، ٺلهو معنيٰ يکي ٿي هڻڻ اچي، بلا وجا. نه پاڻي پوء هتان نڪرندو پاڙي وارا ها هتان منهنجي مٿي مان نه هتان کان هي هلائڻو پوندو هتان کان هي نڪرندو پرچڪ. پوء پاڻي پاڙي وارا ڀرندا ڪجهه نه ڪجهه ته ڏيندا نه توهان کي ڪجهه ته آهي نه لالچ. نه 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 ائين ئي ائين ئي في سبيل الله. لالچ ته هوندي نه ائين هروڀرو توهان. ڪهڙي لالچ پاڻي جي ڪهڙي لالچ دماغ خراب اٿئي صحيح صحيح پاڻي جي لالچ پاڙي وارن کان پئسا وٺندس. پوء ڇو پيا صحيح ڪيو ائين پاڻهي صحيح ڪيو. پاڻهي ڪيئن صحيح ٿيندو. ڪو سرڪار پئسا ڏنا هوندا ته صحيح پيا ڪيو نه ائين. هي منهنجي گهر جو نلڪو آ سرڪار جي پيء جو ناهي منهنجي گهر جو آ. نه ماڻهو هڻائي به ڏيندا آهن نه نلڪا پوء اهو پاڻي ڪڍي پوء بوتل ۾ وجهندو. ها بوتل ۾ وجهنداسين. بوتل ۾ وجهي پوء ڇا وينجهي به سگهي ٿو. وينجهي به سگهي ٿو بالٽيون ڀري ها هن سان فرسٽ ڪلاس پاڻي شفاف پاڻي. توهان ڪڏهن اهڙو ڪم ڪيو هجي ته لازمي توهان کي خالي يکي ٿي هڻڻ اچي. توهان کي هتي آندو ڪنهن آ؟ آيو منهنجا پاڙيسري پر منهنجو مٿو کائڻ آيا آهيو. پاسي ۾ گهر آ هو آواز پئي آئي هن ڪري آيس. ڪي تان ٺا ٺا لڳائي ويٺا آهيو، مون جو خبر ناهي ڀڃن پيا ته آئون به ڀڃي ڇڏيان. ڇا ڇا ڀڃندا؟ چو تي دڪيون بڪيون ڀڃي اري ڇڏيان. بابا مٿان کان ڪم آ هتان کان. نه. هي نٽ بولٽ کلندا دڪيون بڪيون ڇو ٿا منهنجو نقصان ڪيو؟ نه مون جو دڪي بڪي ڀڃڻي آ ته آئون به توهان سان گڏ آهيان نه يار. آئون هٿ ٿو ٻڌان ائين نه ٿئي منهنجا چنبا توهان جي منهن تي لڳن. يار هي نيڪي بابا جو هلو نيڪي مونکي جو نلڪو زمانو ئي ڪونهي. اڙي هلو هلو هتان نيڪي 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 ڪرڻ آيو هوس تون. هي ڪهڙي نيڪي ڪرڻ آيو آهين؟ جيڏي ڪيڏي مهل ڦريو بيٺو آهين هر ڪم ۾ نيڪي ڪرڻ آيو آهين هتان هلو هل شيطان.